اتوار بازار اچ ݙکھیندے پئے ہیں۔ اتوار بازار پشاور موڑ آئے ودے ہیں، خلقِ خدا جھکی ودی ہے اتھاں، ݙیہدے ہیں۔ اے اتوار بازار، لوگ اتھاں خریداری واسطے ودن۔ مختلف سیکشن۔ اے جیڑھا ہے بازار دا ماحول، ہر قسم دیاں دکاناں۔ 800، 800، 800، 800، لیڈیز شال 800 میں، 1500 والا آدھی آدھی قیمت، 1500 والا آدھی آدھی قیمت بھائی۔ سستا ویچو تے گھٹ نہ کرو، گھٹ نہ کرو۔ سستا انشاءاللہ تعالیٰ۔ یوٹیوب نہیں ہے بھائی۔ انشاءاللہ تعالیٰ مہنگی ہوئی تے پیسے واپس نہیں پائے۔ اس توں وݙی زبان نہیں ہے میری بہن۔ جی ہاں۔ لیڈیز شال ادھر ہے، لیڈیز شال ادھر ہے، لیڈیز۔ اے جناب عالی اتوار بازار۔ قینچی دیو جی علی بھائی اندر۔ چھوٹے علی، قینچی دے نہ کرو۔ ہاں۔ نہیں، نہیں۔ اتوار بازار، سبزی، چیزاں۔ اے لائن ݙو ہن سارے، میں پہلے ہی آیا۔ ایں اتوار بازار دے وچ ہر قسم دا سامان جیڑھا ہے دستیاب ہوندے، نواں پراݨا کپڑا لتا، جتی، رومال والے، کاٹن کے رومال والے، روٹی کے رومال والے، کاٹن کے رومال والے، 150 روپے کے دو۔ روٹی کے رومال 150 روپے کے دو، کاٹن کے رومال 150 روپے کے دو۔ روٹی والے رومال 150 روپے کے دو، کاٹن کے رومال 150 روپے کے دو، سوتی رومال 150 روپے کے دو، کاٹن کے رومال 150 روپے کے دو۔ ایں اتوار بازار دے وچ تہاکوں ہر شے دستیاب ہوندی ہے اور سستے نرخیں تے۔ ایں ڳالھوں اتوار ہوئے، ہفتے اچ ݙو ترے ݙیہاڑ ریگولر بازار ہے۔ آسانی نال تساں آ کے اتھوں خریداری کر سڳدے ہو۔ لوگیں دا آ ونڄ۔ ادھر آئے نا بہن، چھوٹے مل جائیں گے۔ ادھر آئے۔ 3.5، 6۔ آجا دیکھ لے، 1-1 ہزار میں ٹو پیس سوٹ۔ 4، 6۔ سوٹ آ گئے 1-1 ہزار میں، ادھر آ جائے، 1-1 ہزار میں۔ لیڈیز شال 800 میں، 800 میں، 800 میں۔ 8، 800 میں۔ جی، 800۔ بہن کیا کہہ رہے ہیں؟ 800 نہیں بھائی، بھائی لڑکا لگا دیں گے، لے لے ادھر آئے۔ دیکھ لے، لے لے، شال ادھر۔ بھائی، بات سنیں۔ لے لے۔ 500 میں ہو جائے گا، 500 میں۔ موبائل۔ یار، ہک دکان ہے۔ کپڑا سیکشن۔ ادھر سے آ کے۔ ادھر نیچے ہے نا۔ یار، اس کو ہر طرح دیاں کھاوݨ پیوݨ دکاناں، جتیاں دیاں، کپڑے دیاں، نویاں جتیاں، پراݨیاں جتیاں، بیگ۔ اسلام آباد دے ݙو جیڑھے ہن وݙے اتوار بازار مشہور ہن، ہک اے پشاور موڑ والا تے ݙوجھا جیڑھا اتوار بازار ہے او ہے جی 6 دے وچ آبپارہ۔ انہاں ݙو اتوار بازاراں دے وچ زیادہ رش ہوندے۔ سب توں وݙا اتوار بازار ایہو ہے پشاور موڑ والا۔ اتوار بازار دی سیر تہاکوں میں اڄ کرا ݙتی ہے۔ اڳوں تہاکوں ہک دفعہ ݙکھیندا آواں کہ کتھاں کتھاں کیڑھے کیڑھے سیکشن ہن۔ ٻالیں دے کپڑے گھنݨے ہوون تاں تساں ایں سیکشن which آ ونڄو۔ اتھاں ٻالیں دے نویں کپڑے رعایتی تے سستے۔ جی۔ کپڑے توں بعد جناب عالی اے آ ڳیا برتنیں the section. برتن گھنݨے تاں ایں سیکشن وچ آ ونڄو۔ اے سارے ہر قسمی برتن جیڑھا ہے تہاکوں اتھاں مل ویسی۔ اے سارا برتن پلاسٹک دا، سٹیل دا، جسی برتن، اے سارے تھاں تھپے تہاکوں اتھاں ملسن۔ تے اڳوں اے نال چھوٹے ٻالیں دے کھݙاوݨے the section ہے ایں پاسوں۔ تے اے آ ڳیا فروٹ سیکشن۔ اے سارا ہر قسمی فروٹ جیڑھا ہے۔ کیلا 250 دا دو درجن، کیلا 100 روپے، کیلا 250 دا دو درجن۔ اتھاں تہاکوں اندازہ تھیندا پیا ہوسی، کیلا، مالٹا، فروٹ، ہر قسمی فروٹ جیڑھا ہے، انار، سیب، امرود، کیلا، فروٹر، نال جیڑھا کھجور تے خشک میوہ جات۔ کیلا 250، کیلا 250۔ 250 روپے، کیلے 100 روپے۔ اے ہݨ آ ڳئے سبزی the section. اتھاں ہر قسم دی سبزی تہاکوں ایں اتوار بازار دے وچ سبزی ملسی۔ بلکہ خدا جیڑھی ہے۔ ٹماٹر، نیبو ٹماٹر، نیبو ٹماٹر، نیبو ٹماٹر۔ اے پالک آلے، میتھی آلے، ساڳ آلے، دھنیا آلے، پودینہ آلے۔ موسم دی ساری سبزی اتھاں تہاکوں شہر توں ٻہوں زیادہ سستے ریٹیں تے تساں اتھاں آ کے گھن سڳدے ہو۔ یار انور، بازار میں چڑھتا رہ گیا۔ اے سارا سبزی the section ہے۔ ادھر سے لیتا ہوں یا وہ والا بندہ پتہ نہیں میرا چھٹی پہ چلا گیا۔ اے سامݨے ریفریشمنٹ ایریا ہے، فوڈ کورٹ ایکوں آہدن۔ اتھاں تہاکوں ہلکا پھلکا غذا، بریانی، برگر، چاہ، بوتل، سنیکس، جو کجھ تہاݙا روح آکھے، دل آکھے، اتھاں آ کے کھا سڳدے ہو۔ اے ول برتنیں the section. اے سارا برتن۔ الیکٹرانک سیکشن، ہیٹر، پکھے، استریاں، اے چیزاں تہاکوں اتھاں آرام نال مل ویسن۔ نال ہی اے جتیاں the section آ ڳیا۔ تہاکوں اتھاں نویاں پراݨیاں جتیاں ایں جاہ تے لبھسن۔ رش خلقِ خدا دا۔ کاکا، کتنے ہو گئے یار یہ دو؟ اے ہے جناب عالی اڄ دا ولاگ، تہاکوں میں اتوار بازار وچ گھن آیا اڄ۔ ہینگر والا بھاجی، ہینگر لے لیں۔ ہینگر لے لیں بھاجی، دے دوں، ہینگر لے لیں۔ سیمپل سٹو۔ ہینگر لے لیں بھاجی، دے دوں، ہینگر۔ بھاجی، ہینگر دے دوں، ہینگر لے لیں۔ یہ آپ کے سائز کے نہیں ہے یار۔ اے آ ڳئے سجاوٹ دا سامان، تساں کوں اتھاں ملسی۔ اے پھل، ٻوٹے، اے ہن سجاوٹ دا سامان۔ پلاسٹک دے پھل، ٻوٹے تساں۔ اے آرائشی چیزاں، گھریلو سجاوٹ دی چیزاں تساں اتھاں آ کے گھن سڳدے ہو۔ ٻالیں دے کھلونے۔ یہ چھوٹی مل جائے گی یہ بار؟ او سوری، یہ چھوٹی بار مل جائے گی؟ اس سے چھوٹی؟ کتنے کی ہے یہ؟ یہ بار بتائیں تو کتنے کی ہے؟ یہ بتائیں۔ آپ بتائیں، لے کے جائیں، ہم کہہ رہے ہیں آپ لے کے جائیں۔ میں لے جاؤں گا، جب آپ اپنی بتا دیں کتنے کی ہے۔ بار دی قیمت پچھی اسی 1700 دی۔ لکڑ چین دی بݨی ہوئی باڑ ہے، ساوے پترے ہن۔ اے سامݨے کھیݙے دا سامان اگر گھنݨے تاں اے کھیݙے دا سامان آ ڳیا۔ تے نال جیڑھا ہے اے آ ڳیا جناب عالی۔ کپڑا سیکشن دے وچ سب توں زیادہ رش ݙیہدے پئے ہوسے، سارا ہک کپڑا سیکشن ہے جتھاں زیادہ رش ہے۔ لوگ کپڑا گھنݨ آئے ودن۔ ایں ڳالھوں ایں سیکشن دے وچ رش وی زیادہ ہے۔ کپڑے سیکشن توں بعد جیڑھا ہے، اے آ ڳئے لنڈا سیکشن۔ ہک پاسے اے سارا لنڈا سیکشن ہے دوستو، ایں پاسے تے ایں پاسے جیڑھا ہے لنڈے سیکشن دے وچ ہی کانی، پردے، اے چیزاں ساریاں ایں سیکشن دے وچ۔ اے اے سارے پردے، کوٹ۔ تساں ایں جاہ تے آ کے گھن سڳدے ہو۔ اتھاں وی ہک ریفریشمنٹ ایریا ہے لنڈے سیکشن دے وچ وی، جیویں اتھوں تک میں پہلے ݙکھایا ہا، کیونکہ وݙا سارا بازار ہے۔ ایں بازار دے وچ کئی سیکشن ہن۔ اے رش ݙیہدے پئے دوستو، پالا آ ڳئے، پالے دے استقبال واسطے لوگ جیڑھا ہے جرسیاں، ٹوپیاں، سویٹر، خلق خدا گھندی ودی ہے اتھاں۔ ایں جاہ دے اتے۔ اے تہاکوں قیمتیں دا وی اندازہ تھیندا پیا ہوسی۔ ہوکا لیندے کھڑن جوان لنڈے سیکشن دے وچ، کیڑھی شے کتنے دی ہے، تہاکوں صحیح اندازہ تھی ڳیا ہوسی۔ اے آ ڳئے جناب اتوار بازار۔ اڄ دا ولاگ اتھائیں مکیندے پئے ہیں۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو۔ دوستو، میرے ایں ولاگ کوں تساں شیئر لازمی کرݨا ہے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے شیئر کرو چا، ٹویٹر تے ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں اوندے تے شیئر کرو، اگر یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں اوندے وچ وی کمنٹ the option موجود ہے، کمنٹ وی کرو، لائک we کرو۔ اے ہے اتوار بازار۔ ٹھیک ہے۔